صدق اللہ العلی العظیم۔ الموت تحفۃ المؤمن۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه۔ الصلاۃ، سارے پڑھو، الصلاۃ۔ ݙکھا دور آندا ویندے، لوک درود کولوں رکیندن، آکھو دعا کولوں ہٹکیندن، دعا ہی فائدہ ݙیندی ہے، مرݨ آلے کوں درود ہی فائدہ ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او ہݨے سݨدے پیا میں، رب اغفر لی ولوالدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تیرے پتراں کوں نمازی بݨاوے، جݙاں پتر نماز پڑھدے، بابا قبر اچ ہووے، قبر فراغ تھیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبر ٹھر ویندی ہے، جے پتر غلطیاں کرے تاں بابے دی قبر اوکھی تھیندی ہے۔ اڳوں بابا قبر اچ آہدے نہ ڄمیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اولاد منگیندی ہیں واسطے جو ساݙے مرݨ دے بعد بخشش دا وسیلہ بݨ پووے۔ نبی دے غلامو، حضور دا غلام ہے، فوت تھیوݨ لڳے، اوں آکھے میݙے پچھوں 100 ٻانھاں، آکھو آزاد کرائے، آکھو انج ان بھرا ݙو دے پتر۔ اوں آکھیا 100 ٻانھاں، 50 او کرے، 50 او کرے، ہک کر گھدے، ٻیا اڑ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کیوں اڑ ڳئے؟ بابا آکھ ڳیا، میں تاں 50 ونڈائے، توں نئیں ونڈیندا۔ اوں آکھیا یار سمجھ نئیں آندی، اے عالم ٻیا اے، او عالم ٻیا اے، کوئی ملک دی وتھی نئیں، کوئی کندھ دی وتھی نئیں، عالم دی وتھی اے، او قبر اچ اپڑ ڳئے۔ اللہ ڄاݨے ثواب ویندے یا نئیں ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ حیاتی بخشی۔ سݨا ہے میݙے پاک نبی دے غلامو، حضور رحمت للعالمین، لجپال نبی جو تھیا، غم ٹال نبی جو تھیا، میݙے محبوب کول ݙوہیں بھرا اپڑ ڳئن، کہ ایں ونڈائے، اے نئیں ونڈیندا۔ اڑیا کھڑے۔ میݙے پاک محبوب جیڑھا جواب ݙتے، میں تہاکوں اوہو چا سݨوینا۔ حضور فرمائے، لو کان مسلما۔ سبحان اللہ۔ جے مرݨ والا مسلمان ہے، سبحان اللہ۔ فاعتقتم سبحان اللہ۔ عنہ او حججتم عنہ او صدقتم عنہ بلغہ ذلک۔ آکھو جو ٻانھے ونڈا سڳدے وے، اوندے پچھوں حج ہی کر سڳدے وے، صدقہ خیرات ہی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، مصطفیٰ۔ مسلمانو، اے آکھو میݙے نبی سئیں فرمائے، اذا صلیتم فاخلصوا سبحان اللہ۔ لہ الدعاء، جݙݨ نماز پڑھائے دعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مرݨ آلے کیتے دعا منگاہے، ہݨ دعا ہی رکینن۔ سبحان اللہ۔ اللہ ہدایت ݙیوے۔ اللہ ہدایت۔ اللہ دی قسم مسلمانو، میݙے پاک محبوب فرمایا، ساریاں کولوں وݙا سخی اللہ ہے۔ بے شک۔ بے شک، بے شک۔ اوندے بعد ول میں سخی ہاں۔ سبحان اللہ۔ میݙے بعد او سخی ہے جیڑھا علم پڑھے تے ول اڳاں لوکاں کوں پڑھاوے، ݙساوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او سخی ہے۔ کیا بات۔ سبحان اللہ۔ ترائے سخی ہن مسلمانو، رب سخی ہے۔ میݙے پاک محبوب فرمائے، رب آہدے او کہیں ٻئے دے دروازے تے نہ ونڄ، میݙے کول منگ، جیڑھی شے مرضی آندی میں ݙینداں۔ سبحان اللہ۔ میں ونڈینداں، میں ݙینداں، میݙا دروازہ ہر ویلے کھلا ہے۔ متاں آکھو جو جنازے دے بعد دروازہ بند تھی ویندے۔ نہ، نہ، رب دا دروازہ کھلا ہے، جیڑھلے منگ، منگ۔ بے شک، بے شک، بے شک۔ نہ اللہ اپݨے، آکھو دعا، اپݨا ٹائم بݨائے ذکر دا، نہ محبوب the time بݨائے۔ نماز دا وقت ہے، حج دا وقت ہے، آکھو روزے دا وقت ہے۔ پر آکھو جݙݨ واری آئی ہے یار دی درود دے پڑھݨ دی، میݙے رب فرمائے، بھاویں ٻہہ کے پڑھو، بھاویں کھڑ کے پڑھو، بھاویں کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بھاویں تھوڑا پڑھو، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، بھاویں قیام وچ پڑھو، بھاویں کھڑ کے پڑھو۔ کئی آہدن سلام کھڑ کے نہ پڑھو، نہ پڑھ، روک تاں نہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ تاں کائے نہیں روکیا۔ بے شک۔ میݙے رب تاں کائے نہیں روکیا۔ مسلمانو، اللہ تعالیٰ محبوب کوں اتنا شان مقام ݙتے، رب آپ ݙتے۔ میݙے پاک رب العالمین فرمائے، محبوبا، توحید تاں میݙی ہے، رسالت تاں تیݙی ہے، سبحان اللہ۔ براق تاں میݙی ہے، سواری تاں تیݙی ہے۔ سبحان اللہ۔ قرآن تاں میݙا ہے، بیان تاں تیݙا ہے، جبریل تاں میݙا ہے، غلام تیݙا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ نعرہ کولوں جیڑھا سید سݙواوے ہا، 100 روپیہ ݙیندا ہا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات ہے۔ کیا بات۔ ہک میراثی ہا کوٹلہ تولے خان دا، لمبا چولا، اتے پٹکا چا ٻدھا، ساوا پٹکا ٻدھ کے تے ونڄ کھڑا ہا، کہے میں سید ہاں۔ میں کہا 100 مل پوسی میکوں۔ ٻنہاں کوں گھٹ ݙیندے، سید کوں 100 ݙیندے۔ میں کہا میکوں 100 مل پوسی۔ جلے اتھاں ڳیا، اوں آکھیا سئیں میں سید ہاں، آپ نے آپ کوں 200 ݙتا۔ سبحان اللہ۔ کئی بندے ڄاݨدے ہن نال۔ انہاں کہا سید فلاݨی جاہ دا میراثی آئی ہے، تے فلاݨے کوٹلے تولے خان دا میراثی کوں 100 نہیں ݙتا، ول ݙو چا ݙتا ہی۔ سبحان اللہ۔ میں کہا یار، جلے میݙے کول آئے نا، اولے میݙا مٹھا نبی ݙیہدا ٻیٹھا، ݙیکھاں میݙی ذات کوں سنڄݨیندے یا ایکوں ݙیہدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سین سید سردار ہوندن۔ سبحان اللہ۔ سمجھو پیکر نور دے ہن، ساݙے بختیں جڳ تے آ ڳن، نہ تاں واسی ملک دور دے ہن۔ سبحان اللہ۔ اے سوہݨی شکل نورانی والے، خاص تجلے طور دے ہن۔ چم گھن ٻچڑے خلیل انہاں دے، جو ٻچڑے پاک رسول دے ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ زندہ باد۔ اچھا، اے ساݙے نال دھوکا کر ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساؤنڈ دھوکا کر ڳئے، ساؤنڈ والے دا کیا ہے؟ اللہ دی مرضی ایویں ہوسی۔ جی ہاں، سبحان اللہ، سبحان اللہ تہاݙا رل ٻہݨا قبول کرے۔ میݙے رب العالمین فرمایا، محبوبا، سبحان اللہ۔ جیڑھا تیݙے دروازے تے آوے، تیݙا نہیں، میݙا دروازہ ہے، تیݙا ہتھ نہیں، میݙا ہتھ ہے، توں نہیں الیندا، میں الینا، توں نہیں ݙیہدا، میں ݙیہدا، تیݙی اکھ نہیں، میݙی اکھ ہے، قرآن ٻیٹھا پڑھدا، ہتھ ید اللہ ہے۔ سبحان اللہ۔ اکھ عین اللہ ہے، سبحان اللہ۔ زبان لسان اللہ ہے، سبحان اللہ۔ چہرہ وجہ اللہ ہے، سبحان اللہ۔ اے ذات نور اللہ ہے، تے آکھو ناں محمد رسول صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ کیا بات۔ ناں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مسلمان لوک آہدن نبی کوں اتنا شان تے مقام ݙے ݙیندن جو خدا نال ملا ݙیندن۔ نہ نہ، رب بݨاوݨ والا ہے، ساݙا نبی بݨݨ والا ہے۔ او رب العالمین ہے، رحمت للعالمین ہے، او خدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے ناں ودھانوے، اپݨے اوندے حبیب دے ناں ودھانوے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ درود پاک پڑھو، درود شریف پڑھو۔ الصلاة والسلام علیک یا سیدی یا سیدی۔ پر جتنی شان پر خدا نہ سݙو۔ سبحان اللہ۔ خدا آکھاں تاں نی ٹھاندا۔ سبحان اللہ۔ جدا آکھاں تاں نی دل ساہندا۔ کیا سمجھا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا آکھاں سبحان اللہ۔ نی ٹھاندا، جدا آکھاں تاں دل ساہندا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق یا رسول۔ نعرہ حیدری۔ یا علی۔ شان مصطفیٰ۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے۔ ساݙا نبی خدا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پر خدا دا جدا ہی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا کولوں جدا ہی کائنی۔ سبحان اللہ۔ خدا آکھاں تاں نی ٹھہندا۔ بے شک۔ بھرا آکھاں تاں نی ککھ رہندا۔ سبحان اللہ۔ ہاں، جدا آکھاں تاں نی دل سہندا۔ سبحان اللہ۔ مسلمانو، اے میݙے نبی سئیں دا شان ہے۔ حضور دے غلام دا کیا شان ہے، ایندا مرݨ ہی سوہݨا، ایندا پرنیجݨ ہی سوہݨا، ایندا آکھو ڄمݨ ہی سوہݨا، ڄمے تک آکھو اذان کھڑی تھیندی ہے، کناں وچ قرآن کھڑا پڑھیندے، شادی تھیوے تاں آکھو قرآن کھڑا پڑھیندے، جے مر پوے تاں ول وی قرآن ودا پڑھیندے۔ ہݨ تاں لوک اذاناں کول رکے ہن، قبر تے اذان نہ ݙیو۔ میݙے مٹھے نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، جتھاں بھا ٻلی کھڑی ہووے تے قابو نہ تھیندی ہووے، اتھاں اذان ݙیو، بھا قابو تھی ویندی ہے۔ کیا بات ہے۔ جیڑھے اندر جن وڑے پئے ہوون تے نہ نکلدے ہوون، انہاں چنڈاں وچ کھڑ کے اذان پڑھو، آکھو جن او جا چھوڑ ݙیندن۔ آکھو جتھاں راہ بھل پوو، اڳے جنگل ہوندے ہن نا، راہ نہ آندے ہن۔ میݙے مٹھے نبی سئیں فرمائے، اذان چا ݙیوو، راہ لبھ پوندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے جے اذان چا ݙیوو تاں راہ لبھ پوندے، اذان چا ݙیوو تاں آکھو بھلی ڳالھ یاد آ ویندی ہے، تے اذان چا ݙیوو تاں نماز دا وقت ہوندے، تے جݙݨ آکھو اذان تھیندی ہے، بھاویں جیہو جیہا اݨ پڑھ ہے، اللہ دا ناں ضرور گھندے۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حق تاں ایں ہے، جیلے اذان تھیوے، اوں رک ونڄو۔ سبحان اللہ۔ حکم ایویں ٹردے ویندے وے تے کھڑ کے سݨ گھنو۔ سبحان اللہ۔ جیویں او آہدا ونڄے، تساں اونویں آہدے ونڄو۔ سبحان اللہ۔ جیلے میݙے مٹھے نبی دا ناں آوے، چم تے اکھیں تے رکھو، آکھو اکھیں ٹھر پونجن، وقرۃ عینی بک یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنہاں بزرگاں تاں لکھے، اونجاں اکھیں خراب ہی نہیں تھیندیاں، جیڑھا چم کے حضور دا درود پڑھے۔ ماشاءاللہ، اشرف علی تھانوی آ فرمیندن، لکھے، جیڑھا درود پڑھ کے مرحبا بحبیب قرۃ عینی بک، کئی لکھدن، کئی قرۃ عینی بک یا رسول اللہ لکھدن۔ سبحان اللہ۔ کئی لکھدن اللہم متعنی بالسمع والبصر، کئی لکھدن۔ بہرحال جیویں لکھو پڑھو، آکھو میݙا رب خوش تھیندے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شان میݙا اللہ ݙیندے۔ سبحان اللہ۔ ہاں۔ نام محمد چم تے اکھیاں تے لایا کر۔ سبحان اللہ۔ اوئے جیکوں ودھاوے مولا توں نہ گھٹایا۔ گھٹایا کر۔ واہ، واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ورفعنا لک ذکرک، رب دا قرآن ہے۔ سبحان اللہ۔ ایندی شان ودھاوݨ والا خود رب رحمان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہو وظیفہ پڑھ کے جڳ کوں سݨایا کر۔ سبحان اللہ۔ اوئے جیکوں ودھاوے مولا توں نہ گھٹایا۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ شان میݙے اللہ ݙتے۔ بے شک۔ مسلمانو، میݙے پاک یوسف علیہ الصلوۃ والسلام، اللہ اتنا حسن ݙتا، بابا ہر ویلے جھولی وچ پاوے ہا، پیار کرے ہا۔ بے شک۔ ٻنہاں بھراواں کوں حسد، حسد تے تھیندے نے۔ استغفراللہ۔ حسدی آندے نے۔ ہک درود پاک پڑھو۔ الصلوٰۃ والسلام علیک یا حبیب۔ بہاؤالدین نقشبندی رحمت اللہ علیہ دی ہک مریدݨی ہئی۔ آپ نے کوئی وظیفہ ݙسیا، نماز ہی ݙسی۔ فرمائے نے، جݙݨ تیکوں اوکھی پوے ول ساکوں یاد چا کریں۔ غریب گھر دی بی بی ہئی، بادشاہ دی ٻانھی کھڑ ڳئی۔ تے جݙݨ ٻانھی کھڑی آئی نا، بادشاہ اوکوں ڈھیر تنخواہ ݙیندا، جو نمازݨی ہئی تے متقی پرہیزگار ہئی، نیک ہئی۔ اللہ کرے تیکوں میکوں خدا نمازی بݨاوے۔ آمین۔ نمازی جو اصلوں غریب ہووے تے اللہ دا ورد آکھو کرݨ والا ہووے، ہوندا اللہ تعالیٰ آکھو عزت کرویندے، احترام کرویندے۔ توڑے بادشاہ ہئی تے اوندی عزت تھیندی ہئی، ٻنہاں کوں حسد تھئی، اے تنخواہ ہی پوری گھندی ہے، کم تھوڑا کریندی ہے۔ انہاں بادشاہ دا چندر ہار چا لکایا، یکا رل کے ہوندا ناں چا بݨایا۔ سبحان اللہ۔ بادشاہ کوں بڑی خار آئی، اوں آکھیا، میݙے گھر مائی کوں تنخواہ زیادہ ݙیواں، مائی دی عزت زیادہ کرواواں، چندر ہار ہی میݙا لکوا گھدے۔ اوں آکھیا، ایکوں اتے محل دے گھدی ونڄو، اتوں دھکا ݙیو، تلے ایندا مڑکا ترٹ ونڄے۔ اتے جلاد گھن ڳئے، جیلے دھکا ݙیوݨ لڳے نا، جلاد کوئی واقف ایہا سوہݨا، آکھو پیارا، آکھو نیک ہا۔ میں کہ بی بی، کوئی تیݙی وصیت ہے؟ سبحان اللہ۔ میں کہ بھئی وصیت تاں کائنی، میکوں ݙو نفلی پڑھݨ ݙے۔ سبحان اللہ۔ میݙا ہک پیر ہے، میکوں کوئی سݙ مارݨ ݙے۔ سبحان اللہ۔ بی بی ݙو نفلی پڑھن تے اتھاں محل توں کھڑ کے، بہاول حق نقشبندیا، اڄ تیݙی بندی پھس ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ اے باد صبا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ونڄ پیر میرے کوں آکھیں کر کے گریہ زاری۔ سبحان اللہ۔ آ پہنچ ہݨ، آ جان آئی لباں تے، جلدی آ پیر بخاری۔ سبحان اللہ۔ آکھو آپ انہاں جلاد آکھے، بی بی جلدی کر۔ اوں نماز پڑھی، سݙ ماریس۔ اوں جلدی جلدی نے جلاد دھکا ݙتے۔ تلے آئی اے۔ آکھو بہاول حق دین نقشبندی رحمت اللہ علیہ ہتھاں تے جھل کے تلے چا کھڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ پہلے تاں مائی بے ہوش تھی ڳئی۔ جݙݨ ہوش آیا، ݙٹھوس، آکھیوس میݙا مرشد آیا کھڑے، میݙا پیر آیا کھڑے۔ ڳل سمجھیندے پئے وے؟ اڄ تاں لوگ پیراں کول آہدن، ہے کئی شے کائنا، او پیر ہور ہن اوئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، طاقت، اتقوا فراسة المؤمن۔ آکھو مومن کول ٻہوں وݙی فراست، هو ينظر من نور الله، اپݨے اللہ دے نور نال لوح محفوظ دی تختی ݙیہدے ٻیٹھا۔ سبحان اللہ۔ بہرحال مسلمانو، جݙݨ آکھو بی بی ݙٹھے ہوئے کہ آپ آ فرمائے نے، توں آمدی۔ سبحان اللہ۔ دوبارہ آمدی، من آکھو بخارا آمدم، میں بخارے توں آیاں، توں چبارے توں آئی ایں۔ مسلمانو، کی ہویا جے دل دور ڳیا، کی ہویا جے بت دور ڳیا، ایہو دل ہرگز دور نہ تھیوے۔ ہو سائیاں کوہاں تے مرشد وسدا، تے مینوں وچ حضور ݙسیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، عظمت قرآن۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ قاری حق نماز زندہ باد۔